ڪلفي وٺ ڪلفي ڪلفي وٺ ڪلفي ڪلفي ٿڌي مٺي ڪلفي وٺ ڪلفي. ڪيران دا او ڪلفي وارا ڪيران. جي ابا ڪلفي وارو آن. ڪلفي کپائڻ شهر ڏي وڃي ها چونڪ ڪنهن تي بيهان هتي ڪيئن آيو آن هتي ته ٻني آ ڀاء هتي ته لاڀ ٻاڀ ڪرن ٿا سٽ ڪرن ٿا ماڻهو. سائين هتي لاڀ ڪرن ٿا اهو وٺن ٿا نه سڄا. ها. ها ها مان هتي ڊيلي ايندو آهيان ڀاء وڏا ڪلفيون هلي ويندا آهن مانجا. جائي ايري اهو پئسا روڪ ڏيندئي يا ديرن جي رکت تي. نه نه ديرن جي رکت تي ڀاء هتي مانجو هي نئون ڪاروبار آهي نه بس هاڻي جيڪو لاڀ ڪرن ٿا ڪجهه سٽ ڪرن ٿا. هائو. انهن کي ڪلفي کارائي پوء چريا رکت ٿورو ڪندم ته پوء ڪمائي به ٿيندي نه. يار هي ساري جو ته آسرو گهٽ آ پوء تون اڌار ڇو ڪرين ٿو معنيٰ ساري جو اگهه ته نه چڙهندو نه ٻڌڻ ۾. چڙهندو نه چڙهندو اسان جا پئسا ته کرا آهن نه. ها معنيٰ ٻني ۾ تون ڪلفي کپائي بس ماڻهن کي معنيٰ اوڌر تي ڏيندين. ها ها. وري معنيٰ ساري جيئن سٽ ڪٽ اٿئي هاڻي جي سٽ ڪٽ هلي ٿي ليڪن بٽائي ٿيندي. ها پوء مان کي ڏيندا پئسا مان کي ڏيندا نه پوء مان. ڪيئن داڻو آ ڪلفي جو؟ ڪلفي بابا ڏهين واري به آهي 50 واري به آ ويهين واري به آ مال تي مٺائي آ نه. هاڻي ته جيئن ته ٿڌ پئجي وئي آ هاڻي ته سيالو اسٽارٽ آ نه معنيٰ هاڻي ٿڌ پئي ٿي. هي هي جيڪو ڪلفي آ نه سياري واري ڪلفي آ. معنيٰ گرم ڪلفي آ ڇا؟ گرم به نه گرم به آهي ٿڌي به آهي مڪس آهي سياري مڪس آ. سردي واري ڪلفي ڪڏهن کاڌي نه اٿئو ڇا؟ نه نه اسان نه کاڌي آ اڄ کائينداسين ليڪن اهو گهڻي ٽائيم کان هي ڪلفي کپايو ٿا؟ هي بابا اسان کي پهريون سال آ هني سال کپايون ٿا ڏسين ٿو ڪاروبار به ناهي شهر ۾ به ناهن ايترا وٺن ٿا هن جي ڪري اسان هي رستو بس کوليو آ اسان هتي ٻنين تي بس وتا آهيون ڪلفيون کپائيندا. نه سال ته اهو پهر توکي ته پهريون سال آ پوء پهرين سال سائين تون معنيٰ اڌاري ڪر شروع ڪري ڇڏي اڌار ڏيڻ. ها اڌاري ڏيون ٿا ڏيندا آهن ڀا ڀروسي وارا ماڻهو آهن نه. ها. ها ائين ٻئي کي توکي ته ڏيان ائين مان ڪلفي ڏسان. نه نه هتي تان معنيٰ هتي ته جيئن ته سنڌ آ نه هي اسان هاڻي سنڌ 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 ۾ بيٺا آهيون هتي ته ٻاري ڪوئي ٻاري جو زميندار آ ڪوئي ٻه ٻاري جو زميندار آ هنن جو به کاتو آ تان وٽ معنيٰ. بلڪل کاتو آ ڀا سڀن جو کاتو آ سڀئي ها پئسا ڏيندا روڪ ڏيندا ڇو نه ڏيندا. ڏيندا آهن. ها ڏيندا ڇو نه ڏيندا. ٺيڪ آ ٺيڪ آ اڳتي وڃي تون ڪلفي کپا. توکي کائيندي ته ڏيانء ڀا. نه ڀا نه مون وٽ پئسا نه آهن مان شام جو کائيندومانء. پئسا نه ٿي پوء مانجو ٽائيم ڇو ضايع ڪيو ٿي. ڪلفي وٺو ڪلفي. اسان جا تمام ويڊيو ڏسڻ جي لاء اسان جي YouTube channel Israr Ahri official کي سبسڪرائيب ضرور ڪجو.